Ereyga kan waa lafdii carabka ku fudud, laakiin aayaadka qur'aana markaynu eegno wax badan ayaa ilaahay faray nabigu inuu u adeegsado calayhi salaatu wasalaam. Ugu horrayn, dunida waxaynu u nimin la inay tixaamo waana imtixaan. In badan baynu tilmaamnay ama qur'aanka soo aroorin oo ilaahay tilmaamayo kullu nafsin daa'iqatu lmowti wanabluukum bishari waalkhayri fitna wailayna turjacuun. Dunida intaynu joogno shar iyo khayr ba in laynagu itixaami doono. Dadku inta badan sharka imtixaankiisay fahmaan, oo qofku markuu xanuunsado ama faqriyo ama ammaan darra ku dhacdo ama mashaakil kala qabsado ama tijaaradu ka khasaarto ama waxaasi, imtixaankaa dadku inta badan wuu gartaa. Waana la arkaa dadka inta badan inay ilaahay usoo noqdaan subxaanahu wa tacaala markay dhibtaa la kulmaan. Dhanka kalena waa imtixaan caafimaadka, xoolaha, nabadda, adduunka, magaca, maamuuska, sultada, kullu hada iyana waa imtixaan kale. ilaahayna qur'aanka wuxuu inoogu tilmaamayaa ambiyo labada imtixaanba martay, oo qur'aanku wuxuu ka warramayaa alcasri adahabi lilyahuud. Waxay culimmada taariikhdu ku tilmaamaan cusuurtii dahabiga ahayd ee yuhuud soo martay. Waa cusuur ilaahay uu kulmiyey diinta iyo madaxnimada isugu kulbeertay. Waa casrigii taaluud ka soo bilaabmayey ee nabiyullaahi daawuud uu qabtay madaxnimada kadib isagoo nebiya. Taaluud iyo nebigii la joogay labay kala ahaayeen, laakiin casrigii nebi daawuud baa ilaahay isugu daray nebinimada iyo madaxnimadaba, kadibna nebi Sulaymaan oo imtixaan ballaadhan la geliyey, oo ilaahay weydiistay imtixaan aan isaga dabadiicidnaba intuu salaad ama waqti macrada soo maray wax dhaadhaafiyey, ayuu rabbi wuxuu weydiistay imtixaankan ka weyn in la geliyo, oo ah boqortooyo aan cid aniga iga dambaysa u cuntamin in lagu itixaamo. Tii baa la siiyey, dabeetana wuu ku guulaystay imtixaanka. Markuu ku guulaystay, ilaahay qur'aanka wuu ku ammaanay, waxaana alla ku tilmaamay nicma alcabdu innahu awaab baa ilaahay ku tilmaamay. Nicma alcabd, doon fiican inuu yahay, doonkii wuu fiicnaa oo noqosho badan. Qur'aanka ilaahay ambiye kaluu tilmaamo imtixaama oo dhib lagu itixaamay, iyana waa rusul, waa ambiyo. Qur'aanku nebi ayuub wax kale inoogama sheegin imtixaankiisii mooyaane. Nebi ayuuba la itixaamay oo imtixaankiisu xanuun yahay. Sunnadana culimmadu waxay tilmaamaan axaadiista ay sugaan inuu 18 sannadood u bukay. Isagana ilaahay markuu imtixaankaa ku guulaystay wuxuu ku yidhi fii nafsi suura nicma alcabdu innahu, lafdigii lagu tilmaamay Sulaymaan, inaa wajadnaahu saabira nicma alcabdu ayaa ilaahay ku tilmaamay. Waxaanu helay addoon sabir badan inuu yahay, isaguna nicma alcabd, awaabna waa lagu sheegay. Idan labada imtixaanba waa laba laysmariyo. ilaahay qur'aanka wuxuu inooga warramayaa nabiyullaahi Muxamed calayhi salaatu wasalaam oo labada imtixaanba la mariyey, laakiin labada imtixaanba waxyaabaha ilaahay faray inuu adeegsado si ugu guulaysto. imtixaanka dhibta ah fasdac bima tu'mar waacrid can ilmushrikiin ina kafaynaka almustahzi'iin aladiina yajcaluuna maca allahi ilahan aakhara fasawfa yaclamuun walaqad naclamu annaka yadiiqu sadruka bima yaquuluun. ilaahay wuxuu nebiga faray waxaan ku amray ku dhawaaq, gaaladu waxay sheegaysana ha u dhegtaagi, ka jeeso, adugu wixii lagu faray samee, iyaguna waxay doonaan ha sheegaan. Waa saaxir, waa kaadib, waa shaacir, waa kaahin, waa kan ay waa la maaga. ilaahay wuxuu ku yidhi innaa kafaynaka almustahzi'iin, kuwa kugu jeesjeesaya annagaa kaaga filan baa ilaahay yidhi.
أدي كوتشيس تشيسيان، لكن حتى هذا الدم بكوين بكوتشيرا ومحيا الذين يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون به العيد. وقوى الله سبحانه وتعالى عدك لكل ما نين يلا عابديا. أدب النبي محمد عريني بها لي كها لي ربي وحل لك الشيء يدين كيسي سيدا لو غريمي بحب قياستا أدقى نقول الله يبين أن هذا الدعوات بين الشيخ ندد كيف أقبل وهي بل واحد قياس ده يضع أدير كاغا اللحم قاهي وكو طبق له وهل كانت استاك تبا مركا تنادو وار إلهي كبقى ويدا هذا كيير أنك عند الله يوحب مشيقي هو بين وضو وخياه دقي سنين حاق ودع لها يعني إيه ندكو حكاة دقي سنين داية هدي أدير كاوس كاد دبتا أبو ومرك هذا وحشاك ثوا وسنة وحكا هذا بشاك نبي الله محمد عليه الصلاة والسلام عد كلا دا يا ديرك يا بي الله بعد دبت أجنا ومرك وحشاك أبو وحكا له المامي إله الدين تيس سيد اللوجة تيس نبي عريدي قال نبي عليه الصلاة والسلام إله بأو مرخات فري عريدي قاسي جرو ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون بإلهي وأقول نهين لا بتادو عريدي يوم يسو وحي كوهد ليان درادي وحي كو هضليان دراد دينا يلابت هادو عريد يومس آيات كلا قد نعلمه إنه ليحزنك الذي يقولون فلعلك تارك بعض ما يوحى إليك وضائق به صدرك أن يقولوا لولا أنزل عليه كنز أو جاء معه ملك آيات بضم بإلهك قول ربي يا نبي عليه الصلاة والسلام عريدك سوقاني لكن ما الحل حكك بحيا إلهي وحولي فصبح بحمد ربك وكم من الساجدين إلهي التصبيح صو أدقو التصبيح دادا كم مرأي ماسي كده هيا حمد قال الله سبحانه وتعالى انت سجودنك كبيريا كم من نغنيا وهي علماء دو إلى هذا هالك كموحى النبي قال الله شيء دواء يستشفى به من ضد الصدر وترياق للحزام بإلى هذا دواء لغا عافي ماضو لا بعديدك يوح لغا قبك سدو مرغد يتيران يدا او اه سبحان الله وبحمدي هي صلاة إلهي سبحانه وتعالى لو تكدو ولذلك أي علماء وحي لينا يدا وحي إشيء قيسة تصبيحاتك إن يهين عريدك قفك مسلم كي مركو قلوحو كقبحو عريدك نفسك هي مركو قبصدو ووح لك قبحو قرآن كدل بدن أو نبي عليه الصلاة والسلام لا تلمامين مشكلة ده هيساتو وحلا أمر الصبر أو تصبيح سو أما الصبر أو صلاة ديك سو مثلا في سورة قاف في لهي وحري فاصبر على ما يقولون وحيكو هاد ليان يا فحما يا إشي جيان يا الله يا دين تيسك إشي جيان النبي عليه الصلاة والسلام كشيء غير فاصبر على ما يقولون بإلهي وحيكو هاد ليانكو صبر وما حيسميه وصبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب ومن الليل فصبح وأدبار السجود بإلهي تصبح سو أدقو كده هيا حمد قال لي واغو انتانو برين يا عدادنو انتانا يدعين يا هبينكي فسرين تبرد ما ماشان صلاة كفصرة فسرين تبرد الظاهر كذا كفصرة أيا كانت ولا بدي مسألين مثل ما مني ربط مركة قبصته إن لا تصبح صدى في سورة غافر إلهي وحلي فاصبر إن وعد الله حق واستغفر لذنبك وصبح بحمد ربك بالعشي والإبكار صبر إلهي يبوهي سيبلن كي سوارنب ودمداف ويديسو وصبح بحمد ربك تصبح سو أدقو كمرا يكو دهي ألم هد نقي في سورة طور با إلهي وحلي واصبر لحكم ربك فإنك بأعيننا وصبح بحمد ربك حين تقوم ومن الليل فصبح وإدبار السجود وإدبار النجوم في سورة الإنسان يا إلهي وحلي فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة واصيلا ومن الليل فاسجد له وسبح ليلا طويلا أي علماء إلى هذا المال كستة ونبي عليه الصلاة والسلام انت بدن صبر لفره ودي بأي قبصته خاصة دبت نفسك
waxa la faray nabigu calayhi salaatu wasalaam dawadiisu inay tahay inuu tasbiixsado. Alaslu dikru llahi subxaana wa tacaala tatmainu lquluub, alaa bidikri illaahi tatmainu lquluub, kaasaa asala. Tasbiixdi iyo taxmiidkuna waxay ka mid yihiin dikri llahi subxaana wa tacaala. Si gaara markaa loo faray nabiga calayhi salaatu wasalaam, cidhiidhi hadduu dareemo oo hadal xumo iyo af xumo iyo cay iyo ceebayn iyo haydaarteyn haddii lagu hayo, inuu maxay tasbiixsado bay leeyihin culammadu. Tasbiixdu weynideeda iyo fadligeeda iyo cinda allaahi siday qiimaha ugu leedahay ayay sheegaysaa bay leeyihin. Intaasoo siyaq oo tiro badan leh inay qur-aanka ugu soo aroorto, 47 suuradoodna ay ku soo aroorto, 83 aayadoodoo ka mid ah. أيها الأحبة، وهل لنا مرك تسبيح تسيدي مهم كوتا إلهي أنبياء دا إنت بدن قرآن كصار وطيب بدن وكم دا تسبيح دا إلهي نوشي نبي الله محمد رسالة ديس عليه الصلاة والسلام إن الله صادر أي وحيابها اللقوع إلي وحكم دا إن دطل تسبيح صدان إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة واصيلة بين إليه. وحنبي قال الله صادر إن إله إلى الرمية ورسول كيسير للرمية إلا وينيه ولوه إليه وألا الله تصبح سدما ليلة بكرة واصيلة. هاي ولا ما تقول هذا لتؤمنوا بالله يا ولي تسبحوه بكرة واصيلة بقى الله صادر النبي عليه الصلاة والسلام. وحي هذا النبي الله موسى مركو دلبضي ولالكي إن على النبي وقدبه هاي دان وانكي ولا لغو أنفع بدنا بالله ده النبي موسى وهي ولالكي إلهي وحو قبر ينسن النبي لقدبه نبي الله موسى ولالكي مركو ربي النبي اللي وقدبه يا إلهي كأقبالي محاوكو علي واجعل لي وزيرا من أهلي هارون أخي أشدد به أزري وأشرك في أمري. سببت أوضى البرية ومحي كي نصبحك كثيرا بيلي. كي نصبحك كثيرا ونذكرك كثيرا إلى هاي ولال كينا رسول كان يقول قدر ويقول حوجي كي نصبحك سيئا نقوق التصبيح سنه ويقول حوجي الذكر إلهي سبحانه وتعالى ربه ويقدر بولي نبي يونس نوين صامر تصبيح ديسي يين إلى هير سبحانه وتعالى وحلو قبد بادي قرآن حقوق الرمية نبي الله موسى ومركو إلي ربي أنكو أركو إي ربي إلي أركرم يسيد بورتا إيك إي ربي بورتا تجلي وسمي إي بورتي دكن دكن نقطي مركو مير قصان نقطي تصبيح مقبل عبد. فلما أفاق قال سبحانك تبت إليك تصبيح مقبل عبد يبقى الله إلى نبي الله زكريا إلهي وحو ويدستين الملصيه سوق قبوبي إلمه بان ربي روحوسيه آيات إيه يلبو اللي يري آيات دوحة اللي يري سدح مع المدد كهالله هادلي رمزي موياني إشاراتنا تقول هذا الشم موياني هذا العادي أقول هادلي لكن أرين يده كتقن بالله يري واذكر ربك كثيرا وصبح بالعشي والإبكار بلا فرق إلهي الماء وكسينية لكن ذكرك إلهي بطسو ذكرك مركي الله شاقي تصبيح له وكمد هذا نقار بالله شاقي بيلي هو حليل وصبح بالعشي والإبكار. نبي الله عيسى إلهي وحد الماما يا آخرة مركا الله سوء تاقو إلا إلى هذا ما أنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله ماذا أدتك كويري أنا قلت هو يدي إلهي أنا قلت وحوكبل أبي دون أبا إله إلي قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق سبحانك مكبل أبي. نبي الله محمد نيلهي وحو فرج قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين تتك واحد كنت لأهدابا إلهي لي جدك يا نيدين كيرية وكان إلهي باني دون كي يريه أنا على بصيرة كسوغن أنا ومن اتبعني أنا قي أنت الرعضي وسبحان الله دهبا للي وما أنا من المشركين
إلهي بان حبكه فيا أنت ربي عيب سنة كما مدي مشرك وعيب له إلهي صفاتك سياس مادي سيما قعيدي شو ديدي عبادات الله لسينا يديدي ربي بو عيبي ويا إلهي مركه حلي وحاتر هو سبحان الله وما أنا من المشركين بل قرآنك وأنبياء الداية ضدك كلي الصالحين تا إلهي جناتك كركر ريهم بلان قاضي أستامه هذا وحل قصنطي تصبح لين كمت إنما يؤمنوا بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وصبحوا بحمد ربهم وهم لا يستكبرون تتجافى جنوبهم عن المضاجع إلهي وحد البامية قوى آياتك إيقى الرمية إنما يؤمن بآياتنا آياتك إيقى قوى الرمية وقوى نوقر بالة المامية وقوى إلهي مركا الله حصه إلى حصوصيه هوبتا إيقى سجود سن وصبحوا بحمد ربهم بإلهي إلهي وتصبيح صدي وكل هيا حمد قال لي وان اسوينين كجر بالرب لي مصالحين تقول ما يا إلهي ملائكته ينوغو تلمام إنا لنحن المصبحون بيت المامي يصبحون الليل والنهار لا يفترون وترى الملائكة حافين من حول العرش يصبحون بحمد ربهم ملائكة إلهي وحو تلمامين التصبيح لازمان أهل الجنة دك خيرك بدن له يقول استي الله وحط المام يا انك ضواغيا دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام واخر دعواهم ان الحمد لله رب العالمين حمدي تصبيح لا الهك قور رمي اهل الجنه دعواهم فيها سبحانك اي رب كل شيء يا سبحانه وتعالى ايها الاحبه تصبيح له دينك مركا مقام سريك جرتها dad kan dambe waxyaaba bidaa ama bidaa la mooday baa la isku dayay in la dagaalamo laakiin waxaad moodaa in la raaciyo wixii diintu farisay dadka waa suufiye waa kan baa la yiri dabeetana dadka cidda ugu fiican fariidka ah waa ninka uu salaada yar haleela markuu ka baxo tira aan la garanayn oo faraacayn ka leeydha subhanallah inta la yiraahdo dhameeyo iska taga لكن نلشي إنه وحي وبدنت إن تصبيحاتك كويرة ذي يدو إنه دتكي لقي يابين إنه كم مشكلة بدنه وهي هيدي النجا سبحان الله وبحمده سبحان الله العظيم تو إنه نقطة رب ضطه نبي جن عليه الصلاة والسلام حديث كمسلم ورينا يا بدر وكسر وريه وحاول ليه نبي يقول ألا أخبرك بأحب الكلام إلى الله وهي بقى لو جعل يبكوش يا جابو نبي هاي النوش يقبل لي إلهي رسول كيسير إن أحب الكلام إلى الله سبحان الله وبحمده ونبكوير ويقال لو جعلي هاي وحكم إذا سبحان الله وبحمده حديث لبدا بدر ورنا يوحو لي نبي قال لو يدي أي الكلام أفضل ورك محوفة بدل نبي حكولي ما اصطفى الله لملائكته وحي قال لملائكتي سو دورت أو لعبادي وهو ما هي سبحان الله وبحمده إذن أيها الأحبة تصبيحته أما ورده وحكم دي العبادات المطلقة عبادات علماء إلى هذا عبادات كان وقتك لهين شروط لهين على جواب الصلاة صون حج شروط إليين وقت إليين ولا مدي وقت يضع صوب على السماء أما تصبيح ده حكمته هي ما هي عبادة مطلقة في أي مكان هي في أي وقت بعد لا إيمان كرتو حانو نبي قوينوت المامي عليه الصلاة والسلام أذكارت وفي عنني كمني سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده عدد خلقي ورضا نفسي وزنة عرشي ومداد كلماتي هو أنت ورددي ونبي وصار نغضي وهو شاهد النبي عليه الصلاة والسلام أنت أوردين سواح كفض بدن السقوي لي وآه ويرهنا سبحان الله وبحمده إلهي بان حمكه فيانك وكل هيا ما هذا نقيس عدد خلقه ترضى مخلوقاته يو زينة عرشه يرضى نفسه يمداد كلماته إذن أيها الأحبة تصبيح أما الطعام كهالنقط أما الصلاة بهالنقط
عمر بن الخطاب محل لقى شيء ولو كنت مصبحا لا أتممت صلاة قصر قايد مركو الرمي يدي ديرين حولي ولو كنت مصبحا هدان تكنيو سنة يعني هدان تكنيو أنا قو صفرة تفر الكابان ديرين لهابولي ولو كنت مصبحا لا أتممت إذن تصبيح له وحد الله يابده هذا درك طوال التصبيح صلاه وحد استحسان صلاه هذا درك طوال التصبيح صلاه وحد استغراب صلاه هذا درك طوال التصبيح صلاه وحد إنكار صلاه هذا درك طوال التصبيح صلاه شرع وين تبو سهروري شدد مركي كير طوال التصبيح صلاه وين جا آيات كصوار المي ولقد نعلم أنه يضيق صدرك بما يقولون فصبح الهير نعمة مرك الله له وحلينا فرع فرس كأن أمد أبد إن ما قارج إن مر كأنه فول إن محينا دهنا سبحان الذي سخر لنا هذا وما كنا له مغرنين وإن إلى ربنا لمنقلبون هاي علماء ذي هذا تجدد نعم نعمة هذا يكون عصبوناته فلما أفاق قال سبحانك وعافي ما تغبي دبيت أنا ومير بالي دبوا عافي ما ذي هاي هذا تجدد النعم كوحلي هذا سبحانك وهكما إذا مر كأدعى سنة سوى الله الرئيسية فصبح بحمد ربك واستغفره بإلهي مركعيك وهي علماء ذو إلهدان هذا الذنب قشه وعلى تصبيح صدا قال وسطهما لم أقل لكم لولا تصبحون أما دعادي اللهم أنت ربي لا إله إلا أنت وحي شيري سين للتصبيح صدا مركض وضع إيكته نبقى عليه الصلاة والسلام حليه من قال سبحان الله وبحمده سبحان الله العظيم مالتي بغل شيرن كيدا هذا ذنوبتي سوالا دافا وإن كان مثل الزبد البحر سعين كويل حتى هدي حور كبدل لك تهي أتريست حتى هدي نحن صغيرت وصغيرت محاك بدل صبح مركة صوت وسطه إلهي أنت قبل كوكرد عيو أما هذا هدل يا أما مد هدل يا دقي سينس إمسا خير هذا مالينس وأقول مركو بريابين ورب لونا دارا دادو ورمي نمد ورمي يد جسني سامي تي في هكوا ورمي والراديو هكوا ورمي والتلفون هكوا ورمي أما سوق هكوا شيء كيس نمد ورمي ورك هاي مساد سلا ده كتاب خير كوتشنا مساد سلا ده بس كتاب الشيخ قال كنا إذن واحد ما أنت على الأقل واحد صغير قشه هدي لا يقدر نافيو سبحان الله وبحمده سبحان الله العظيم وتبغل شرط له هذا وحلا نافع ما ولقى هدد مسألة ربطينا باردو مصحف كفات حدا كسوق له ولا بالرب الناس أدوس أشياء دوطة وحيد أن تبهات وحن كتاب قريبة سهليس تبدأ تطق حميس أنا كتبت علماء دقرت كبر كتبت علماء دو وحن قريبة سهليس هدد ألد جيس تو حكوش يجيه وحق قرآن أنا دول جاء فهم يشرين بعد فهم يسا هذا القرآن كفات حدا أنت تكسر بلو ذي الله بالرب الناس بلوحان قرآن هذا يكتب حمد جاء إلهي محوك الشجع هذا يكتب سبحان الله إلهي محوك الشجع قرآن كيس هذا يكتب لا إله إلا الله محق قرآن كوك الشجع هذا يكتب آخره محق قرآن كوك الشجع تذكر واحد سويدي محاضرات كسيال الله دياري سيال الله دياري إلهي كتاب كيس الله آخر يالك دياري أحسن مصدر لون نقطة ومصحف كاسات في عن الآخر ده وصفي عنه فهمت درس كان دنت كلا يوم ولا بشيء مروين حرير كينا كتاب كالليل لدين وينادو عقلينا بلارن فهم كينا كردي حكمة بعد هلي رب السماوات والأرض أنزله بعلمه با إلى هيري أقوم بقى لك سودتي كتاب فصلناه على علم با إلى هيري إذن علم قاسي كتابكم بوكتشرة نبين تو كلا صباح بولي نبين تو كتدبر بولي نبين تو كفهم بولي كاسوا من كلا بعد أن الليين وحويا أبناء السحوة قارهان ورد قوية راضي أذكرت تدق وقيرت تدق برتصبح بدعابة إلى هذين تصبح دنا ويكون ضرين تصبح دنا تصبح الراض هذا يسأل غرسة تصبح حاجة إسكسي دو تصبح سو دي تصبح هي إسراعية تصبحه إسكسي دو تصبح سو أسألك وحوي ينقفك مسلم كاهي إنه إلهي حسكي سبضي أنت آدنا إيا مخلوق حسي لهاي ومحال يري أدران لهاي إن ربك حسكي سبضي سو أذكرت وحي كوفت وضع دخل سطر